بی این پی مینگل ءِ راہشوناں تربت پریس کلب ءَ پریس کانفرنس کتگ ءُ گوشتگ کہ کرونا وائرس ءِ گرودار ءَ بلوچستان سرکار بے سوب بوتگ۔ اے بابت ءَ دلگوش کن ات رپورٹ ءَ۔ بلوچستان نیشنل پارٹی مینگل ءِ بنجاہی راہشون جمیل احمد دشتی ءُ ایم پی اے میر حمل کلمتی ءَ مرچی تربت ءَ کمشنر مکران طارق قمر ءِ گوما آئی ءِ کارگس ءَ گند ءُ نند کت ءُ مکران ءِ کرونا وائرس ءِ گرودار ءِ بابت ءَ گپ ءُ شور ءُ سلاہ کت۔ اے ساعت ءَ بی این پی ءِ ضلعی کارمستر شے نذیر احمد، کمک کارمستر قاسم دشتی ءُ پارٹی ءِ ایدگہ دمگی راہشون ہم ساڑی اتاں۔ گند ءُ نند ءَ پد بی این پی ءِ بنجاہی راہشوناں پریس کانفرنس کت ءُ گوشت۔ اے زائرین پیداکاں یا دگہ مردم اے بارڈراں پیداکاں، ایشاں شما بند نہ کنے، اے ملکا اے وبا بیتیں تو اے سک پھیلی۔ تو آئی مرچی شمئے دیما اے ملکا کہ وبا پھیلتا، آئی ءِ ذمہ دار حکومت بلوچستان ءُ آئی ءِ سربراہ ایں کہ آئی ءِ وجہ ءَ اے وبا اے ملکا پورے نہ پھیلتا، صرف بلوچستان ءَ اناں۔ تربت ءِ تر ءُ تاب ءِ وہدا بی این پی ءِ بنجاہی راہشوناں ڈویژنل ہیڈ کوارٹر تربت ءِ ٹیچنگ اسپتال ءَ کرونا وائرس آئسولیشن وارڈانی چار ءُ ٹپاس کت ءُ اے ساعت ءَ ٹیچنگ اسپتال ءِ ایم ایس ڈاکٹر امداد بلوچ ءَ آ بریفنگ دات۔ عکس کش بلال باروری ءَ سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکن ات وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکن ات وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجن ات گھنٹی ءِ بٹن ءَ۔